دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، اے میرے نال میرا انتہائی محترم جنید خان صاحب سئیں۔ شاہد۔ ہاں، شاہد خان لنگاہ صاحب میرے نال ٻیٹھن تے انہیں دی محبتیں دی نذر ایویں ݙو شعر کریندے پئے سے۔ ہک قطعہ جو بے سہارا لوگیں تے توں ظلم کرݨے چھوڑ ݙے۔ واہ واہ۔ بے سہارا لوگیں تے توں ظلم کرݨے چھوڑ ݙے۔ اے تیݙے تے قرض ہے تیں ہک ݙینہہ بھرݨے چھوڑ ݙے۔ واہ واہ۔ بھلا جے اݨ کھٹ نی تھیندا ول برائی دی راہ نہ گھن۔ چار ݙینہہ دی زندگی ہئی سارے مرݨے چھوڑ ݙے۔ واہ واہ۔ چار ݙینہہ دی زندگی ہئی سارے مرݨے چھوڑ ݙے۔ ہک ٻیا قطعہ ݙیکھسو جو صاف جنہیں دیاں نیتاں ہوندین، اتھاں ہر دم جیتاں ہوندین، جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ واہ، واہ۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ واہ۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تے چینل کوں سبسکرائب کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ ایویں ݙو چار ݙیہاڑے کوں ویڈیو کینسل بھیڄ سڳے، کوئی طبیعت ایویں ہئی، اڄ ول کوئی طبیعت ہی ٹھیک ہے تے تہاݙیاں غلامی کریندے پئے سے۔ اللہ تہاکوں ڈھیر عزتیں نال نوازے۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم۔